Pour la cause que j'ai été rachin, tu me sens que tu as dit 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 alam tu as dit que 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 گفت آنچه خلاصه علم هست آموختم دبنس حضرت علم خلاصه می هشمود کیا علم نیچوار چی می هشمود سوری دبنس چه آموختی باز گوی دبنس میوان چه کیا چی هشمود تلا میوان کم از کم دبنس تیم هست پانچ چیز گرد دبنس وان سه کیا دبنس نمبر آکاس می هشمود علم خلاصه پر مو چمنی کمر بوز متر چم بیانات ویانات جمعہ سماس می ہاس اخذ کر پانچ چیز دونس کیا دونس نمبر اخذ چھ یتاں دنیا اس مس پوز یتاں دنیا اس مس اپوز ون نزا اپوز ون یہ ہاس چھ مت وعد کرم پنس ربس سیت کہ اس مت تحیا کرم یہ جس کار دنیا اس مس پوز چھ اپوز گس نی مانی جی نیرن چاہے میں گردن تلتن چا کلتن می تھیتن مگر لفظ پوز اپوز نہ کی دونوں سے دویم دونوں سے یہ جس کار دنیا میں حلال چھو کیا چھو حرام کھم نزا حرام کھم نزا یا چھو میں نمت تائی کریت کیا ہے کیا اشتا میں پیتن چیٹن کھیں میں پیتن یا چھو چوٹ کھیں چیٹنی سے زیتون کا تیل کیا ہے چھو مگر حرام کھم نزا حرام کھم نزا یہ تائیں دنیا میں حلال چھو یہ تائیں دنیا میں حرام کھم نزا تریم دونوں سے تریم ہاں چھو یہ جس کار میں پانس میں اب موجود چھو اب لکھن آب ژھانڈنہ زا لکھن آب بہ ون ہمس کس آب امس کیا آب سہ کرہا بہ نون ات لگہ ہا پتہ امس یہ کت گو یہ کت آو ام کت اون ام کت تھو یہ جس کالس میں پنی آب پانس من بس مشغول امن ست کمن ست مے گھن آب دور گھن لکھن آب ژھانڈنہ زا یہ میں تائی نمت کر دونوں اچھا دونوں ژورم ژورم یہ جس کالس خدا سن درواز یلس یہ خدا سن درواز مخلوق کس دروازس پہ گھن زا مخلوق کس دروازس پہ یہ ضرورت پیم تم پنس پروردگار زار پار کرس اور حلم دارس حلم دارس ام سی کر زار پار مگر مخلوق بروٹ کن گھن اخر دار نی کی دونوں سے چور پونچم پونچم میں تائی کورمت یتس کالس جنتس آج کیا نفس شیطانس نش بے خبر روزن زا نفس شیطانس نش ہر وقت روز دبک یہ شیطان گوس میں ڈالن یہ گوس میں ایمانس خرابی کرن یہ نفس گوس میں نقصان واد نہ ہون دونس یہ ہم یہ مز خطرناک نفسن کرنم عدل تو بدل نفس شیطانس بدل عام مولانا بوز کیا مولانا دبس برادر چنا شی میں پڑھنی ضرورت کی چاہ جی سوری پڑھم چچی سوری یہ ہے گو کہ ایم اس زیادہ علم اوسس نہ کہیں مگر ایمانی کیفیت اس میں یہ دپن بچم نہ حرام زان تیر رچن ات مقابل وشتن ات بوڑ پی ایچ ڈی شن کرم چا یا بوڑ ڈگری یا بوڑ علم شن بوڑ ڈگری شن چن کرم بوڑ آفیسر چھ تنخواہ چھ ڈوڑ لس زلس تو چھ حرام رٹن کیا چھ پگا یل مادانی معاشر آس پروردگار کلمس پہلس تھود کیا تلس نس پہل بایا وچھ تھود پالیا وچھ تھود وچھ تھود چھ کن یہ پوی وچن بڑ بڑ زانن ول اڑے واس ہمسائے سن کھمت اڑے واس مول بوئے سن کھمت ہاں یس امس پوش تم امس کھوت توے موجود چھ علم کی دنیا الگ ہے یقین کی دنیا الگ ہے